بلوچستان ءَ بشی ہورانی رد برجاہیں۔ کوئٹہ ءَ طوفانی ہورانی سبب ءَ جتائیں دمگ ءَ لوگانی چھت ءُ دیوارانی کپگ ءِ سبب ءَ زالبول ءَ ہوار ہشت مردم بیران ءُ 20 ءَ گیش ٹپی بوتگ اَنت۔ کوئٹہ ءَ ترندیں ہور ءَ پد جہلی دمگ آپ ءَ اَنت۔ سدانی حساب ءَ لوگ ءَ تاوان رستگ۔ سریاب ءِ جتائیں دمگ ءَ چھت ءُ دیوالانی کپگ ءِ سبب ءَ سئے زالبول ءَ ہوار شش مردم بیران۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑ ءَ کیچ ءَ ہم ترندیں ہورگواری ءَ پد کور ءُ شپ ءَ آپ کتگ۔ کیچ ءِ کور ءَ ہم آپ آورتگ۔ تربت ءِ شہر ءَ مزنیں ہم دل ءِ تب ءَ ہور گورتگ۔ کیچ ءِ کش ءُ گوری دمگاں مزنیں کساسے ءَ ہور بوتگ۔ بازیں دمگانی ڈگار ہم آپ ءَ برتگ اَنت۔ کیچ ءَ بشی اولی ہور ءَ پد موسم وش ءُ دلکش بوتگ۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑ ءَ گوادر ءَ ہم بشی اولی ہور ءَ دل ءِ تب ءَ گورتگ۔ ترندیں ہور ءِ سبب ءَ بازیں دگانی سر ءَ آپ جم بوتگ۔ شہر ءِ دگاں کور ءِ ندارگ پیش داشتگ۔ گوادر ءَ گرند ءُ گروک ءِ ہوار ءَ ترندیں ہور بوتگ۔ کراچی ءِ جتائیں دمگ ءَ ہور ءَ پد مزنیں دگانی سر ءَ آپ اوشتاتگ۔ آپ ءِ جم بوگ ءِ سبب ءَ ٹریفک ءِ روگ ءُ آہگ معطل۔ مہلوک ءَ جنجالانی پیش اتکگ کہ آئی آئی چندیگر روڈ، ٹاور ءُ گورنر ہاؤس ءِ روگی دگ ءِ سر ءَ آپ جم بوتگ۔ گورا قبرستان ءِ نزیک ءَ شارع فیصل ءُ کالا پل ءِ سگنل ءِ سر ءَ جم بوگ ءِ سبب ءَ بازیں گاڑی ٹریفک ءَ پسیتگ۔ شنگکاری ءِ صوبائی وزیر شرجیل میمن ءَ گوشتگ کہ کراچی یونیورسٹی ءِ چینی استادانی سر ءَ وتکش ارش ءِ ماسٹر مائنڈ ءَ ہوار چار مردم ہوار دزگیر کنگ بوتگ کہ چاریں مردمانی پجار بوتگ۔ یک مردمے مالی پور ءَ دزگیر کنگ بوتگ۔ دزگیری ملزم کراچی ءِ بی ایل ایف ءِ سلیپر سیل ءِ کمانڈر اِنت۔ دزگیری ناشرکار ءَ گوشتگ کہ تنصیبات مئے نشانگ بوتگ اَنت۔ رینجرز ءِ کرنل نصر من اللہ ءَ گوشتگ کہ دومی ملکانی کمک ءَ مئے ملک ءِ سر ءَ ارش کنگ بیت، دانکہ سرمایہ کاری پاکستان ءَ مئے۔ نفسیات ءِ زانتکاراں ہم زالبول ءِ ویڈیو ءَ جہلانکی ءَ گوں چارگ ءَ اَنت۔ انچو لگیت کہ زالبول ءَ نشئی چیز دئیگ بوتگ، باڈی لینگویج ءَ ہمے لگیت کہ آئی برین واش کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ملک ءَ تاوان ءَ چہ رکینگ ءِ ہاترا ہچ نہ گوشگ ءَ اوں۔ ما شری ءَ زاناں کہ اے پندل کئے ءَ ءُ چے کردار ادا کتگ، اگاں ما چیزے بوت گڑا ما ویڈیو جوڑ کتگ، ہمے ویڈیو شنگ کناں۔ استیں سرکار ءَ ہواریں سروکانی یک مقصدے بوتگ کہ آہاں این آر او دئیگ بہ بیت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں ترکی فوج کمانڈر ءَ گوں گند ءُ نند، پیشہ وارانہ امور ءُ ایدگہ معاملانی سر ءَ گپ ءُ تران۔ گند ءُ نند ءَ دیمپانی سیکیورٹی ءِ گپ ءُ تران کنگ بوتگ کہ آرمی چیف ءَ گوشتگ پاکستان ءَ گوں ترکی سیادی ءَ ہاسیں ارزشتے داں۔ پنجگور ءِ یونیورسٹی آف مکران پنجگور ءِ وائس چانسلر ءِ تعیناتی ءِ ہلاف ءَ نودربر ءُ آل پارٹی سول سوسائٹی ءِ نیمگ ءَ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ وائس چانسلر ءِ تعیناتی منسوخ کنگ بہ بیت۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ بلوچستان ءِ واستہ گیم چینجرے ثابت بیت۔ ریکوڈک منصوبہ ءِ کولبند سالے صوبہ ءَ 10 ارب ڈالر ءِ سرمایہ کاری ءِ ہمراہی ءَ 8000 مردم ءَ روزگار رسیت۔ کولبند ءِ درچ ءَ بلوچستان ءِ شیئر 25 درسد کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوں پاکستان ءِ برطانوی ہائی کمشنر کرسچن ٹرنر ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءُ وت مہ وتی کارانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ عمران خان ءَ گوشتگ کہ مڈیانی درقانونی ترسیل کم دیمروئی کتگیں ملکانی واستہ مزنیں جیڑہ یے، چریشی ءِ سبب ءَ میان استمانی سطح ءَ معاشی نابرابری گیش بیت۔ کراچی یونیورسٹی ارش ءِ ہواریں دزگیری ماسٹر مائنڈ ءُ سہولت کار آمید گس ءَ پیش کنگ بوتگ اَنت۔ آمید گس ءَ ملزم داد بخش داں 16 جون ءَ جسمانی ریمانڈ ءِ واستہ پولیس ءِ دست ءَ دئیگ بوتگ۔ ناشرکاری گرودار آمید گس ءَ کراچی یونیورسٹی ءِ چینی باشندہانی سر ءَ وتکشی ارش ءِ کیس گوشدارگ بوتگ۔ پولیس ءَ آمید گس ءَ آگاہ کتگ کہ ملزم بی ایل اے ءُ بی ایل ایف کراچی ءِ کمانڈر اِنت۔ اسلام آباد ءُ راولپنڈی ءِ کش ءُ گور ءَ ترندیں ہور ءَ پد جہلی دمگ آپ ءَ گپتگ اَنت۔ سیکرٹریٹ 13 سرجم آپ اِنت۔ چریشی سبب ءَ بازیں گاڑی پسیتگ انت۔ راولپنڈی ءِ دگ تالاب ءِ ندارگ پیش کنگ ءَ آپ لوگانی توک ءَ پترگ ءَ اور نالہ لئی ءَ آپ ءِ سطح برز بوتگ۔ پولیس ءَ ایم کیو ایم ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر بابر غوری آمید گس ءَ پیش کتگ ءُ داں 12 جولائی ءَ آ جسمانی ریمانڈ ءَ دیم داتگ۔ بابر غوری ملک ءَ واتر آہگ ءَ بوتگ، کراچی ایئرپورٹ ءَ دزگیر کنگ بوتگ ءُ بازیں کیساں نیب ءَ مطلوب بوتگ۔ گوستگیں بازیں ماہاں آ جلا وطن بوتگ، آئی ءَ مقدمہانی دیمپانی کنگ ءِ واستہ پاکستان ءَ آہگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان ءِ تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوں پاکستان ءِ برطانوی ہائی کمشنر کرسچن ٹرنر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءُ وت ماں وتی کارانی بابت ءَ گپ ءُ تران۔ عمران خان ءَ گوشتگ کہ مڈیانی در قانونی ترسیل کم دیمروئی کتگیں ملکانی واستہ مزنیں جیڑہ ئے، چریشی سبب ءَ میان استمانی سطح ءَ معاشی نابروبری گیش بیت۔ ملک ءِ لین ءِ لوڈشیڈنگ ءِ رد برجاہیں لین ءِ شارٹ فال ءَ 6500 میگاواٹ سر بوتگ۔ چریشی سبب ءَ لوڈشیڈنگ ءِ وہد ءُ پاس ہم گیش بوتگ۔ پاور ڈویژن ءِ رد ءَ ترندیں گرم ءَ لین ءِ طلب ریکارڈ ءَ گیشی بوتگ، چریشی سبب ءَ لین ءِ شارٹ فال 6000 گیش انت۔ لین ءِ طلب 27144 میگاواٹ انت، پیداوار 20324 میگاواٹ انت۔ بازیں دمگ ءَ 12 بگر داں 14 کلاکانی لوڈشیڈنگ کنگ بوگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ نیزگاریں طبقہ ءِ مشکلیں معاشی جاورانی اثر ءَ رکینتگ، اولی ترجیح انت کہ معاشی جاورانی گہتر بوگ ءِ ہمراہی ءَ مہلوک ءَ گیش آسراتی دئیگ بہ بیت۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءِ نیمگ ءَ پنجاب ءَ 100 یونٹ کارمرز کنوکاں ماہے مفت لین دئیگ ءِ عمل جوانیں عملے۔ دری کارانی وزیر ءُ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ 5 جولائی ءَ 1977 ءَ قومی تاریخ ءِ سیاہ ترین روچے۔ 5 جولائی 1977 ءَ ڈکٹیٹر ءَ پاکستان ءِ اولی گچینی مزن وزیر ذوالفقار علی بھٹو ءِ سرکار ہلاس کتگ۔ مروچی پاکستان ہما سیاسی ءُ معاشی ءُ چاگردی نادراہیانی آماچ انت۔ اے درست ضیاء الحق ءِ دور ءَ گوں بندوک انت۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس ءِ سروکی ءِ سئے باسکی بینچ ءَ پنجاب اسمبلی ءِ منحرف باسکانی الیکشن کمیشن ءِ ہلاف ءَ اپیل گوشدارگ بوتگ۔ منحرف باسکانی وکیل ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ پنجاب ءِ سروزیر ءِ گچین کنگ ءِ واستہ ہچ وڑیں کڈنی نہ داتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ انحراف کسانیں گپے نہ انت، اے انسان ءِ ضمیر ءِ معاملہ انت۔ مزن وزیر شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ رمضان شوگر ملز ءُ آشیانہ ہاؤسنگ ءِ ریفرنس ءِ حاضری ءَ چہ معافی درخواست منظور کنگ بوتگ۔ احتساب آمید گس ءَ لاہور ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ حاضری ءَ چہ استثناء درخواست پیش کنگ بوتگ۔ وکیل امجد پرویز ءَ دوئینانی حاضری معافی درخواست جم داتگ انت۔ ملک ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یک رندے پدا گیشی آہانی، 600 ءَ دگہ مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ پاکستان ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 3.45 درسد ریکارڈ کنگ بوتگ ءُ 162 نادراہانی جاور نگیگ انت۔